Imad la radio. Imad la radio. Sur Shada FM. Il est temps pour nous d'accueillir. Attention, je suis des. Comment on dit ça? Standing ovation. Standing ovation. Allez, accueillons Fatem Zalala aussi. Sabah al khair. صباح الخير عماد, صباح الخير المستمعين الكرام. جو سوي تري كونتونت انني معكم هذا الصباح. سمحنا لي برصناك فيقنا في الصباح هذا. لا بالاوكي تورناجي افيك بليزير. اي بوي كنت كنسمع بون جي ابري بوكو دو شوز هاد الصباح كوكا شنو تدير. اها اي بوي جو تروف كو ليميسيون اي فريمون لايت. فوالا. Oui, oui, exactement. C'était Fatem Zahra Rossi, merci beaucoup. Une émission très rapide et très, très smart. Voilà, et surtout, surtout le matin, vraiment, ça fait plaisir. Mais je t'assure, si on avait des budgets de malade, quand on pouvait se permettre des interviews d'Esmizo. Tu as 1 million de dirhams pour passer et dire bonjour, ça va, au revoir. Voilà, tout à fait. Le Maghrebi. Exactement. Parfait. Tu vois, je suis là, Aymed. Merci. Le patron, il est là, juste à côté. En sortant, tu peux passer, il y a pas de problème. Alors, Fatem Zahra Rossi, comment on a droit à la chanson algérienne? Il y a des messages sur la page Facebook où ils demandent la nouveauté fine, oui. Qui fait. Bon, il y a des messages aussi les messieurs au docteur, on va les lire. Bon, bien sûr. Bon, a dit 2 jours que tu es dans le tournage. Je dis des. Bon, j'étais donc on a tourné la soirée de fin d'année, d'y aller deuxième. Exactement. Déjà. Voilà. Déjà. Je connais qu'on le fait. La main gauche. Bon, en tout cas, Tikeina, déjà. Allez, Keina, Maraka. Ah, ils se prennent à l'avance. Ah oui. Ou tu te fais le Olina Goulan, tu dirais. Donc, Frachtin, tu y es, Meda, ou tu styles MJ. Ça fait, exactement. Les Kira, c'est clair, les gens, Rahar, filmer, c'est des trucs qui passent pas en direct. Ah, fait que je voulais que ça là. La, la main gauche. Ah, tu connais Samira Bloui. Samidrina. Mais j'ai pas le droit de dire autre chose, mais bon, j'ai dit, voilà. Ou est-ce que tu as une exception ou dire à Rachid Allali? Oui, possible. Alors, ou Ajbat Sahra? Oui, oui, oui. C'est bien. C'est bien. Tu peux inviter les gens et puis au chauffeur Sahra Fin. Fras l'âme. Eh, il chauffe à Fin, Fdioro. La voilà. Il me tient à Douzif, Saat Tanif, Saat Loula. Je pense. Oui, oui, Saat Loula. Saat Loula. Donc, franchement, Saat Loula après sortez. Il n'y a pas de problème. Alors, Fatem Zahra, justement, de Makadjina avec une chanson qui s'appelle Washington Mskoun. Justement, on se pose tous la question Washington Mskoun. Ou Fatem Zahra Mela. مالا شنو واش تمسكون دخلنا في داكشي ديالهم شكر بكر بن شكون الو واش حيت دي فوا ملي كتسمع بحال تنقولوا اسكو سي دو فيكو ولا لا نو با فورسيمون ما يمكنش نغنيو كاع الاغاني ستادير لي شونسون اللي تنغنيو كلهم المواضيع ديالهم غنكونوا عايشينهم با دو تو واحد موضوع معين عجبني كاع المواضيع الاخرين اللي غنيت با فورسيمون كاع توت مي شونسون ولا تو مي البوم فيهم لي سيتواسيون كو جي ديجا فيكو. فاطمة زهرة العروسي اللي معنا, صباح الخير فاطمة زهرة. صباح الخير, كلشي بخير؟ لا الحمد لله, الحمد لله. كلشي مزيان؟ كلشي مزيان. كي كديري بين لو شون والدار؟ واش مسيو ما عمره ما قال لك ستوديو تورناج الدار؟ لا سي فري, حسن عوانو في الحقيقه لا هو ولا بنتي زعما سي با فاسيل لا في دان ارتيست سي ترو ديفيسيل سورتو بور لا فام و سورتو كون جو سي اون فواياج اي كوم تو مكوني جو سوي تول تو ان تورناج ولا اون فواياج هو سي فري دي فوا تقدر الراجل تيقول لك ماشي معقول ورا فرحان مادام مسافره مادام لا سي با سا او كونتري با كيصبر صافيت يقول انا نسولك وجاوبني بصراحه منين كتبقاي بزاف في الدار ما تكونش الخدمه ما تيقولكش واش ما كاينش شي طوناج باغازا او كونتري لا لا الحقيقه الحقيقه ما نكذبش عليك il a jamais dit au contraire ça ne peut que lui faire plaisir il n'y a pas de خدمه ما كاين والو لكن الحمد لله الحمد لله زعما سي شي حاجه اللي تري غار. D'accord. Vraiment, ma kinch, ma, sauf quand je suis malade, j'arrête tout bien sûr. Je suis à la maison, c'est tout à fait normal. Logique. Alors, on se souvient de la chanson Washington Scone, c'est extrait de l'album Ligey ou là, Inch'Allah, single je prévois à faire un album, Inch'Allah.
Je prévois le faire sortir en mars, fin mars, début avril 2014. Ou il y a la chanson à dire la main. Alors j'ai traduit Adnaf le Maghreb. Par exemple, Barra, quand on entend, il sort le 8 avril. Le Maghreb. Fin mars, début avril. Et au pire, gars, fin avril, gars. Gars, il a t'attendu, mais. Là, elle a goûté que fin mars, début avril. Ça met entre le 30 ou le 1er. Tu es de salaire. Voilà. D'accord, alors, l'album, ça va être du même style de la chanson des semaines d'abord, ou là, c'est. Là, la différence style, nous, bien sûr, parce qu'il y aura quand même une dizaine de chansons. Donc, même que ça ne sera pas le même style, Inch'Allah. Qu'il y a des duos Peut-être, peut-être qu'il y aura un duo avec un chanteur grec. Comme j'étais. C'est vrai, en même temps qu'il y a la crise en Grèce. En Grèce, la vérité, comme les Arftiaïmad Kent la Grèce, donc j'ai fait trois soirées là-bas. Oui. Et donc, Tlaqit m'a plusieurs artistes. Mais bien au moins de l'artiste, je ne vais pas citer le nom, mais inshallah dès que ça sera concrétisé, radine, un goulas sur chaque. On me fera t aller j'ai des mecs en duo. Acheté. Madame Zara Mskouna. Bien sûr. Je suis même Mskouna. Je suis Mskouna bel fin, Mskouna bel jumeur dialy, bel hub dialo. Mais Mskouna ça fait quoi, je crois. Le ben amoura, que le qui n'a que Mskouna fait quoi, je crois. Yalla, قول لي يا بحلاج. Mais c'est un qui fait ce qu'il y a de l'avion. Oh. Parce que tu as toute l'avion. كتمشي عند البيلوت بيلوت كوير نسيت كوير نسيت كتمشي عند البيلوت وسيت كتمشي عند البيلوت كتمشي عند ربان الطائره اييه وكتقولي ليه نسوق ولا شنو كتقولي ليه لا شتي هذه كانت كتوقع لي في الاول ملي كنت يعني هذاك ركبات الاولين ديال الطياره دابا انا فيا واحد القضيه ملي كنت صغيره كنت غادي نحماق نكون بيلوت ومن اللي ما كمل شيء الله وليت في ذاك الأول ديالي فاش كركب الطيارة هي تنطلع تجيني بحال شي حاجة تنبكي والله إلا كنت كنبكي في الأول علاش كتكعي؟ علاش علاش ما علاش ما نكونش أنا اللي سايقة الطيارة علاش كتكعي فاش شي واحد كيقول لك ماماك فاسية وباباك فاسي وخا باباك ماشي فاسي ماشي فاسي مكنازي علاش فاطمة الزهراء العروسي مضروبة على الصبابط هادي ما لقيت لها شي حل والله ما لقيت لها شي حل ما عرفت انا كنغزل ملي كنشوف شي صباط ولا شي صندله تعجبني تتحس بيا انا تنبدا نغزل بوحدي وكيفاش اخر حاجه كيفاش القضيه ديالك كتخرجي فين ما تخرجي تسافري واقيلا راكي تا دابا جبتيها معاك كتخرجي معاك واحد 3 4 ديال الشنطات جوج شنطات المهم كتهزي الماريو كامل كتخرجيه معاك جبت هادشي كله راه سي ترو حنا البركاكه ديالنا كيدوروا البركاكه هادي ما لقيت لهاش حل هادي فوق ما تنكون مسافره واخا على يوم ولا ثلاث ايام خصني ندي معايا طون ديال الحوايج تنقول غنحتاج هادي غنحتاج هادي زيد هادي غنحتاج هادي ندير هادي جوادها صعاب جوادها صعاب جوادها صعاب سي فغير انت اللي مسكون انت اللي عارف هادشي كامل ما فهمناش كيفاش كتبتي ليه المهم عندي واحد لا كيسيون بانت ليا حطاتها سوريا في لاباج فيسبوك ديال شاد اف ام واش بغيتي تمثلي ديري كاميرا كاشي وتغني وتحضري في جلسات ديال دوزام ولا شنو شي كله غير باش نديروا الفلوس ولا شنو مقلقه هاد السيد هذا مقلقه شنو تقدري تجاوبها الواحد زعما بوغ ان ارتست اللي يمكن له يمثل ويغني ويدير بزاف الحوايج زعما سي با دوني ا طول موند الحمد لله جو سوي بوليفالونت اي حاجه اللي كتمكنني انني نتواصل مع الجمهور ديالي بوغ ات بلو بروش منه والا ما كنرفضش انني نديرها كاين دي تكنيك اللي داروها بزاف لعابه الكره بوغ اتري بروش من الجمهور ديالهم حلو قهاوي فعلا ميم شوز تخرجوا الناس يجلسوا الو قال لك محمد قال لك فاطمه الزهراء غبرتي على التمثيل فين غبرتي كيفاش فين غبرت على التمثيل على التمثيل اكزاكتومون التمثيل دونك من بعد دوم رجال بعدا اونتر مباركم سعود دوم رجال كوميم راسي من 2008 ل 2012 سيتي 4 ans غنقول له انا كنخدم واحد استراتيجيه معينه ملي جا وقت التمثيل دونك درتو كان مباركم سعود من بعد مباركم سعود كانوا واحد الاقتراحات ما نقولش بزاف حيت كاين شي فنانات يقولوا عرفتي راه تهاتفوا عليا المنتجين وداكشي
كان واحد الاقتراحات قليله ولكن لقيت بانهم ما يشكلوا ليش واحد القيمه مضافه. انت كاين منتج واحد اللي كتعامل معاه؟ منتج واحد اللي تعاملتي معاه؟ ما تعاملتيش مع منتجين بزاف؟ تمثيل اكزاكتومون. علاش اش قلنا قبيله وبلاتي خليني نكمل لك هي غادي تجاوبي هو كاش قلنا قبيله غادي نجاوب بيان سور. عندك تبدا تخرج على البيرسوناج ديالك حيت انا كنقتلو شي شويه دونك ملي دونك داك الاقتراحات ما رفضتهم لان ما غتكونش واحد القيمه مضافه بالنسبه ليا في مساري الفني. خصني نبقى غاديه وانا كنطلع ماشي وانا كنهبط دونك رفضتهم. ملي جا الوقت ديال دموع الرجال وقريت السيناريو وعجبني المسلسل ولقيت بان سي كوميم ان رول لي غنقدر نعطي فيه فقبلته بدون تردد. داكو انا جي اون بتيت رمارك في لا باج فيسبوك ديال شاد اف ام جو سي با بوركوا ولكن بون لي فام اللي كيخلوا دي ميساج تيكونوا خايبين ولي زوم لي ميساج زوينين. سي نورمال نمشيو بشويه بشويه. فاطمه زهراء كتقول لك خاصك تخدمي مازال على الصوت ديالك. عز الدين تيقول لك جيم. مريم قالت لك لا جيم با عيانه بزاف. محمد قال لك الله يخلي لنا لاختيست ديالنا هي اللي كاينه. اسماعيل قال لك توحشناك بزاف. صالح قال لك الله يحفظها لينا. جات سوريا قالت لك لا وبغيتي تباني في كل شيء. كيفاش واش كاين انت ديجا لوز؟ كيفاش جي ديجا لوز؟ با دو تو. شاك بيرسون dans tous les domaines. Chaque personne connue, hein, attention, chaque personne connue dans tous les domaines, qui connaît les gens qui brillent, les gens qui brillent. Et c'est tout à fait normal. Il y a chaud. Il y a une rébellion qui est qui brille, qui est qui brille. Là, alhamdoulilah, même les femmes, j'ai un très grand public, même au niveau des enfants. Tu vois, c'est pas représentatif. Non, bien sûr. Et surtout, les enfants, mais qui connaît les enfants qui brillent, qui a dit, mais d'être chité mal. Exactement. وليا فاطمه الزهراء واش عندك اون ايدي باش تخلي المغرب وتمشي شي بلاد اخرى؟ لا با دو تو. ياك با دو تو. انا بديت من بلادي والحمد لله تشرت في بلادي. سي با فاسيل. بيان سور سي با دو تو فاسيل. سورتو ان حنايا هنا عندنا ما عندناش قنوات متخصصه في التلفزيون، ما عندناش شركات الانتاج اللي كدعم الفنان، ما عندناش بوكو دو فيديو كليب. الوغ كو الحمد لله درت بلاصتي بمجهودي الخاص ومجهود الفريق العمل اللي كيشتغل معايا كوميم زعما اون ترافاي افيك اون استراتيجي اون استراتيجي بيان bien une stratégie bien eux stratégie bien étudiée voilà bien étudiée donc là quand je suis là سهرات وواحد القضيه ما عرفتش علاش ما كنقدرش نجلس اكثر من اسبوع. راه بزاف ملي تنجلس اسبوع راني صافي كنجلس اسبوع زعما في بلاد اخر بلاد اخر خصني ولا بد فاش نرجع للمغرب. دونك شنو تندير؟ خصني بحال دابا نجي واحد اليومين قبل من الكونسير ديالي بور لي ريبيتيسيون لي بالونس داكشي. اذا نسالي الكونسير صافي نرجع في حالات صافي تنتوحش بلادي وتنتوحش عائلتي ما عرفت. انا جو سوي كوم سا ستادير جو ما نقدرش نعيش في شي بلاد اخر من غير المغرب. ميزا بار لو شون او اوسي لو التمثيل tu animes beaucoup de soirées animation micro là non pas du tout non très rare. Je l'ai fait une ou deux fois. Une fois l'animatrice n'était pas venu donc on a fait appel à moi en tant qu'animatrice. Une autre fois oui on a fait appel à moi en tant que chanteuse et animatrice. Ou واحد المره في التلفزيون j'ai animé j'ai animé l'émission كلام الموزون في رمضان اللي كنت كنهضر على الطرب الاندلسي. C'était vraiment une expérience extraordinaire. J'ai vu ça mais c'est pas mon domaine, c'est pas mon truc, c'est très difficile. Mais des fois كتكون كل واحد كيولي سكيزو ملي كيكون شانتور و انيماتور. والان السلام عليكم فاطمه زهراء عروسي. تقدم راسك. لا ما تقدرش تقول الفنانه الكبيره وانت اللي كتخدمي على راسك. والله الا انا قلت لك لا بروميير فوا دونك سيتي باسكو لانيماتريس نيتي با فوني. لا دوزيام فوا جي دوني ان كو دو مان. جي فولي دوني ان كو دو مان او جون باسكو نافي با لي مويان دو بايي. سيتي اون اسوسياسيون اي نافي با لي مويان دو بايي. Et l'animatrice et les chanteurs et tout ça. Qu'est-ce qu'il y a bizarre via l'associatif aussi? Oui, j'en fais beaucoup quand j'ai du temps et ça ne peut que me faire plaisir. Très bien. Leïla, tu n'as pas de questions, Masmeena, sur tant que voix féminine ou allô? Je suis un petit peu loin du micro, c'est pour ça. Non, je trouve que l'animation est beaucoup, pour moi, est beaucoup plus difficile que la chanson. Parce pour moi, le chant est beaucoup plus difficile que l'animation. Chacun son domaine. Non, moi, je suis ravie de voir justement une femme marocaine qui a réussi dans son métier, qui a réussi à s'imposer.
et à la télé. Et ça n'empêche pas de, justement d'accumuler les expériences, d'accumuler justement être chanteur aussi, c'est un peu jouer sur scène, c'est un petit peu. Bien sûr, bah oui, c'est complémentaire. Oui. Oui. Toutes mes semaines, je fais ça. Tout à fait, c'est complémentaire. Donc, comme les can, quand la situation moyenne. Et tu racontes aussi une histoire. Voilà, je raconte une histoire, tout à fait. Très bien. Malheureusement, Fatem Zahra, merci d'être venu à ce soir. Merci à vous de m'avoir invité. Choukran bzaf. Et surtout, peut-être un dernier mot, les gens qui t'sna ou l'album d'elle ou la chanson qu'elle tourne en ce moment sur les radios qui s'appelle Wesh Nta Mskoun. Alors, un petit dernier mot pour les gens qui t'sna ou l'album d'elle, que les gens bzaf qui goulou fin rebelat adina. ما غبرتش الحمد لله غبرت في التمثيل سي فري صافي صافي لونطون كون ما با فيو تنقول لهم صباح الخير تنقول لهم عواشر مباركه مسعوده جيسبر ك الاغاني ديال الاغنيه الجديده ديالي السينجل الجديد انت مسكون يكون عجبكم وانا راني كنخدم بزاف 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 باش نكون عند حسن ظنكم وراني كنحبكم بزاف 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 Très bien, merci beaucoup Fatem Zahra. Alors c'est légitime de Nadsbah. Imad la radio. Imad la radio sur Shada FM.